السلام عليكم ورحمة الله. أيا مرحبا بكم الناس الكل في بارتي جديدة في الفيزيك باش نحكيو فيها على الموفمون. دونك الموفمون وإلا نقولوا الحركة هي حاجة نشوفوها برشا في حياتنا اليومية. Dans la nature par exemple, on peut voir le mouvement des oiseaux qui volent, de l'eau dans les cascades. Dans la rue, on peut voir le mouvement des différents moyens de transport. Et même dans un match de foot, on peut voir le mouvement du ballon d'un joueur à un autre. Le mouvement est donc partout, mais il diffère d'une situation à une autre. كيفاش؟ هات ناخذ l'exemple هذا. Ces deux voitures de course sont identiques. Elles parcourent la même trajectoire. Mais l'une de ces voitures seulement va gagner cette course. C'est la voiture la plus rapide. Donc, هنا باش نحكيو على la notion de la vitesse d'un objet en mouvement. Je dis bien un objet en mouvement. Donc, ما نجمو نحكيو على الفيتاس كان ما يكون l'objet نتاعنا en état de mouvement. Mais là, خلينا نحددو l'état de mouvement وإلا de repos نتاع l'objet qu'on va étudier. في situation هذه مثلا, le monsieur en jaune trouve que le monsieur en rose en mouvement. Par contre, le monsieur en vert هذا قاعد يرى فيه en repos. يعني يرى في le monsieur en rose en repos. Donc, l'état de mouvement ou non d'un objet est relatif. Elle dépend de l'état de l'observateur de ce mouvement. وهنا باش نحكيو على repérage d'un mobile. يعني باش نختارو un repère fixe selon lequel on va décrire le mouvement. بطبيعة الحال كلنا نعرفو اللي الموفمون هو déplacement du mobile d'un point à un autre. Les différentes positions يكونوا لنا ce qu'on appelle la trajectoire du mouvement. Donc la trajectoire هذه تنجم تكون على شكل une droite كيما تنجم تكون على شكل un cercle. On peut dire alors que les mouvements sont différents par leur vitesse, par leur trajectoire, etc. هيك علاش في الدرس هذا on va étudier le mouvement des corps et on va le classer selon ses caractéristiques en différents types. La science qui s'intéresse à ça est la cinématique, qui est par définition la science qui s'intéresse à l'étude des corps sans se préoccuper des causes de ces mouvements. Les causes المسؤولة على الموفمون خليوها باش نحكيو عليها في الشابيتر الجاي إن شاء الله ديناميك. كنحاولوا نصنفوا الموفمون حسب طبيعته باش نلقاوه ينقسم لزوز انواع. فما الموفمون دو ترانزلاسيون اللي نقولوا بالعربي الانزلاق كيما الموفمون نتاع كرهبه قاعده تمشي في الكياس، وفما الموفمون دو روتاسيون كيما الموفمون نتاع عجله الكرهبه اللي كنا نحكيو عليها. النوع هذا يصير اوتور دان اكس فيكس وهو ما يهمناش في الدرس هذا اللي باش نحكيو فيه سولمون على l'étude cinématique d'un solide en mouvement de translation. Mais là كيفاش نجمو نوصفوا الموفمون نتاع ان objet من خلال المعطيات اللي لميناهم؟ اول حاجه لازمنا نحددوا دو روبير نتفاهموا عليهم الناس الكل. الاولاني اللي باش نحددوا عليه بلاصه اي جسم في الاسباس والا نقولوا لا بوزيسيون، والثاني باش يعطينا لانستون مقابل لكل بوزيسيون. هيك علاش باش نشوفوا اول حاجه في الدرس نتاعنا الروبير ديسباس اي الروبير دو طون، ومن بعد باش نتعلموا كيفاش نحددوا البوزيسيون نتاع الموبيل سولون لي روبير نتاعنا، وهذا يصير اترافير لي غراندور سينيماتيك اللي باش نشوفوا فيهم لو فيكتور بوزيسيون، لو فيكتور فيتيس، ومن بعديكا لو فيكتور اكسيليراسيون اللي كل واحد فيهم باش يطلع باغ ديريفاسيون تاع الفيكتور اللي قبله، وهذا باش نشوفوه بالكدا في الفيديوهات الجايين. لي كاركتيرستيك هذوما باش يخليونا نجمو نقسمو الموفمون لثلاثه انواع اللي هما الموفمون ريكتيليني يونيفورم والموفمون ريكتيليني يونيفورميمون فاريي اللي نجم يكون اكسيليري والا روتاردي. وفي الاخر باش نتعرفوا على نوع جديد نتاع موفمون يختلف على الانواع الاخرين اللي هو لو موفمون ريكتيليني سينيزويدال. الدرس هذا مهم وشيق برشا، دونك تبعوه معايا. السلام عليكم.